داکان دا سنگت آتے ای داسہ پاریٹ، ای داسہ مستونگ آ۔ تو نن ہم الیکشن کیمپین ٹی لگوک، ولدا مست داڑے کنا است پارے کہ ای بریو نما دفتر ءِ، نم سنگت آتون ہیت کیو، مجلس کیو۔ بس ہندا خاطر ای بس دا سنگت آتا مہربانی الار ننے داٹی۔ مہربانی نما الار نے۔ اگہ التویر واپس ہنان۔ مہربانی۔ مطلب نن ہم ہندا خواہنہ کہ مطلب ہرا کہ مطلب است اٹ مطلب بلوچستان اور بلوچ مخلوق اور پشتون ایلم آتا مفادات آ سوچ کیک اور ہمیشہ اونا است ٹی کہ مطلب ننا قومی تشخص کل آن بھلا یعنی اہم انگا ہیت کہ ارے دا وخت آ قومی تشخص ءِ۔ اور تاکہ باپ ماپ، ما ما، انکل منکل تاکہ جوڑ کرینو۔ دافتا خواہش ہندادے کہ مطلب یعنی بلوچ نا قومی تشخص ءِ کہ ارے نقصان۔ یعنی ننے ہمو دسکان سر کیر کہ نن پان کہ بھائی آپ کون ہے، میں بلوچ ہوں، بلوچ کیا ہوتا ہے؟ یعنی ہندا قسم نا یعنی دا حرکت کننگ ٹی، لیکن دا حرکت آتے مطلب نن نم کل سنگت آک اوار مریرہ، دافتے ننے ناکام مرور۔ اور یعنی انت اس نن کسے نا خلاف ہیت کپن، لیکن نن تینا حق ٹی نن ضرور ہیت کین۔ کسے نا خلاف اینوس کہ نن تینا حق ٹی ہیت کینہ اور ہیت کرونو۔ اور باقی دا باپ ماپ ءِ دا پگہ نم خنیرے، دانا 26 تاریخ نا صوب نا 2 بجہ غا دا باپ ئنا باپ پیش تمک۔ منیر۔ ٹھیک ہے۔ منیر۔ انتئے دافک بھاز توم لار تننگ ٹی ءُ گڑا ہُرن۔ اور ننے وار رسینگا۔ نن مستونگی ءُ تماخ نا چوڈی شاغنے کہ 10 دے اسکان چانر۔ اور انت سیدن تو داری۔ خیر، ماشاءاللہ، سنگت آتے خنوہ نما کل نا مورال کہ ارے بھاز ہائی، ای کنے خوشی مریک۔ انتئے بھاز انگا جاگہ تے نن کانہ، نن دفتر آتے یا ایلو پولیٹیکل پارٹی تا نن ہرنہ مخلوق نا چہرہ غا مایوسی، لیکن ماشاءاللہ ای نما چہرہ غاتے ہروہ، نما شاش بشاش، نم بالکل مضبوط خننگرے انشاءاللہ۔ انشاءاللہ۔ دا، اچھا، دا کامیابی صرف اسمبلی اسکان ننا کامیابی باید محدود مف، ننا کہ ارے، یعنی انتس ننا حق حکمرانی اور قومی تشخص، دا ارا گڑا ننا